Hey, Manchester United. Hey, first of all, thank you, West Ham and Nuno Espirito Santos, to save the world from Manchester United noise. Yafu Zarab, West Ham تذكر. West Ham أمينكا, Nuno Espirito Santos أمينكا, حافيركا تحفر أي تغني. سلاز غونغا West Ham أمينا أحفرنا نمو. Thank you very much, West Ham United. West Ham United. حمش تعود كنا عوتينا. مانشستر يونايتد زغلنا يلن بريمير ليج نعوتينا نحنا مانشستر يونايتد نبحال برو حف صنيعو ويست هام نونو سبريتو سانتوس بزرغبكا استرر رابيلو عصيفو صبوق غيرو ابرمادي زقمطك لما انت نونو سبريتو سانتوس ويست هام يونايتد بلايرز كازبولكم انا بتكبر مغباركم اتيوم نعي زيحفركم نغانتا مخانكم بتعامي كمسغنوكم يدال Thank you very much, West Ham United. يافو يزارب West Ham تذكر زغبركم حد انكو غانتا مسوغليهم زعم زي امو Thank you very much. اباهم امين احفرني ليمو احفركم ننقا West Ham United. Thank you very much. كبرت هبلي انت مانشستر يونايتد دغفتك زي لاست مينيت جول زرخبكم ما خمان حافيركم كيتوصوا وردت كيتسكموا درحاناكم بنجامين سيسكو نعو امسدينكم اذا حفرتكم تعابيتكم سلاحيلكم دقسوا انت ويست هام يونايتد كبرت هبلي درجهم عبيلنا كم 18 درجه زلخمو يوصهم ابت توب 4 يوصوا ويست هام يونايتد كبرت هبلي Thank you very much West Ham United